آمین۔ مولانا صاحب، تساں دعا زیادہ منگو۔ آمین۔ آمین۔ کل نفس ذائقۃ الموت۔ آمین۔ لا الہ الا اللہ۔ ماشاءاللہ، اسیں دعا منگ گھدی ہے، اوندے کنے بعد ہݨ کھاݨا سی تیار ہے، بالکل کھاݨا ٹیبل تے آوݨ والے تے ہݨ بندے پووݨ والے بیٹھ کر کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھٹی صاحب خیال کریا سی، بھٹی صاحب۔ چلسی یا وݙا چلسی۔ ماشاءاللہ دوستو، اگر تساں ہی کھاݨا کھاوݨے آ ونڄو سی، تے اساں تاں اوئیں کھاندے پئے ہیں، ساکوں کیونکہ بھکھ لڳی ودی ہے۔ ہاں، ماشاءاللہ۔ آؤ صحیح میں ٻکرا۔ سب کجھ چلسی، جیڑھا کجھ چلسی، سب چلسی۔ دولہا غائب تھی ڳئے، دولہا کتھے ہے یار؟ او ڳولو تاں سہی۔ کیا ڳولوں میاں، دولہا ہی غائب تھیا۔ دولہا غائب تھی ڳئے۔ ہیں؟ آؤ سئیں، آؤ، آؤ، باش، آؤ۔ ماشاءاللہ، اسیں کھاݨا شاݨا کھا کے تے بڑا وی آئی پی ماحول ہے، وی آئی پی کھاݨا ہے ماشاءاللہ، ہے۔ ڄول کے بوتل پیندے ہیں ٻاہروں۔ بوتل؟ خالی بوتل ہی پیݨی؟ جی ہاں، بوتل۔ خدا دا ناں من یار، کوئی ݙیݨ ہی ہوئے، ݙیݨ ہوئے۔ نہ بھائی یار، ولیمہ روز ہوندے نا اللہ دے۔ ول بلال دا ولیمہ روز ہوسی۔ اچھا۔ ایسے ہی۔ ہاں۔ بلال بچدا نہیں۔ اللہ اللہ رحم کرے سی، دوست ہوندے نا، دوست لینے نا گپ شپ دیا تے کوئی لا نہیں سکدا نا، ماشاءاللہ۔ تے ہݨ بلال بھائی کوں ڳولیندے کھڑے ہیں، غائب تھی ڳئے، کھاݨا کھاوݨ جیویں پئے بندہ غائب تھی ڳئے، پتہ نہیں اے کتھے جوان دلہن کول نہیں چلا ڳیا۔ نہ، نہ، نہ۔ ہیں؟ پہلے اوکوں لبھدے ہیں۔ او نکلدی۔ ہیں؟ او میاں تے سویر دے لبھدے ودے ہیں۔ مل ڳئے وقتی ول چلوں۔ اوئے۔ قبلہ۔ او، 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 کیویں؟ ولا ہک دفعہ، ولا۔ میرے گھر چلسیں؟ قبلہ پیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیوٹ بچہ سی۔ تساں مل لے تاں ملو۔ مل ڳئے نا سارے، مل ڳئے نا۔ پیر سئیں کوں ملو، پیر سئیں۔ ماموں ہی ٹائم اجازت۔ بس۔ گھر چلو نا۔ بس گھر توں تاں والی تاں مصروف ہے نا بڑا۔ مصروف ہی ہے نا۔ ہݨ اے ختم تھی ڳئی۔ بلال، چولا سدھا کر یار۔ چولا سدھا کر، سدھا کر۔ اوئے کھڑو بھلا۔ ہاں۔ یار، کری پیسے کو ہتھ نہ ماری ونڄے۔ بابا، پراݨے پچھے۔ بھئی، ہالے کڑاہی خالی ہاں ہے۔ کیا وجہ؟ کھاݨا کیا نہیں کھادا ہالی؟ رتوکی چوری دے ودے۔ ہیں؟ ناشتہ کیتے سی؟ ہیں؟ ناشتہ کیتے کرے؟ رتوکا شودا چوری دے۔ نہ یار، اے نہ۔ صحیح ڳالھ بھائی۔ بلال کوں غصہ لڳ ڳیا تھا۔ ہاں۔ پتہ نہیں کیا صرف کوٹ لہا سٹے میں چ۔ کیا لہا سٹے؟ صرف کوٹ لہا سٹے میں چ آ ڳیا۔ نہ، نہ، جیڑھا ہار پکڑے ایہو لہا سٹے۔ نہ، نہ، او۔ ہار والی ڳالھ کائنی، بھئی کوٹ والی ڳالھ ہے۔ کوٹ لہا سٹے میں چ آ ڳیا۔ غصہ آئی ونڄے، کوٹ لہا تے تلے سن۔ ہاں۔ تو تو پے ویسے بندے۔ مشکل نہ رکھی دے۔ اوئے ہوئے ہوئے۔ آئی ٹھیک ہے۔ ماشاءاللہ، سارے کیمرہ مین سے اکٹھے تھی ڳئے نی توں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ آؤ ماموں، آؤ چلو۔ ماشاءاللہ، اسیں ہݨ ویندے پئے ہیں گھر دو، کیونکہ جوان گھر ویندا نہ پیا، پتہ نہیں کیا ڳالھ ہے، کس واسطے ڳیا۔ جی۔ ہاں سر، مینجمنٹ سنبھالݨی پوندی۔ مینجمنٹ، صحیح ڳالھ۔ جوان آکھے کہنا میں گھر نہیں ویندا، میں اتھے ہی ٻہساں۔ میں آکھے یار توں ڄل گھر تاں ڄل، کم از کم تیرے واسطے ہݨ تاں ماشاءاللہ انتظار کرݨ والے ہیں پئے۔ تے، ہیں؟ گیسٹ جو آندے نا، اسپیشلی ساݙے واسطے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اساں انہاں کوں خاطر دعا نہ کروں تو ایویں، ایویں ڳالھ۔ اڄ ماموں لڳدا چکنا والے قسم نال۔ ہیں؟ ماشاءاللہ سئیں کھاݨا شاݨا بڑا پیارا کھاݨا ہئی، ماشاءاللہ بہت انجوائے کیتے سے۔ تے ہݨ ٹوٹل جتنا وی معزز مہمان ہن سارے اپݨے گھراں دو روانہ تھیندے پن، کیونکہ تہاکوں پتہ ہے کہ سردی دا موسم ہے، ہر بندہ ایہو چاہندے کہ یار ٹائم نال اساں گھر پہنچ ونڄوں۔ جی جی۔ صرف گھوٹ تے سٻالا بکھے ہن، باقی ہر کہیں کھاݨا کھا ڳئے۔ اچھا، کون؟ جی ہاں، انہیں جوڳا بچا نہیں۔ سچ؟ جی، جی۔ صحیح؟ کھاݨا ٻہوں ہے۔ نہ یار، کھاݨا کھادے یار۔ کھاݨا ٻہوں ہے۔ جیڑھے شودے موٹر سائیکل تے آئے ودے نا، او بڑے پریشان ہن، کیونکہ تہاکوں پتہ سردی دا موسم ہے نا، ٹائم نال جلدی جلدی نکلدے پن۔ کیا ڳالھیں کریندے کھڑے وے یار؟ توں پیسے اوئے میاں باسکر ولا ہی آوݨے۔ اچھا، دعوت دا۔ دعوت تھی ڳئی سی پہلے میری۔ ٹھیک ہے۔ تہاکوں ٻیڑی دی سیر کرویسوں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ٻیا۔ مچھی بھنیسوں۔ نہ، نہ۔ نہ، نہ، ایسی کوئی ڳالھ نہیں۔ تے ماموں کول سئیں ٹائم اجازت منگدے پئے ہیں، کیونکہ تے دعوت دا ناں ہی پہلے پہلے فرسٹ ٹائم ماشاءاللہ آہدے پئے ہیں سئیں، تے ݙیکھو ول ساݙے کول آندن یا زین بھائی کول ویندن، اے تاں ول ہوں ویلے پتہ لڳ ویسی۔ میں تے نہیں سݙیندا، ہیں؟ میں جان چھوڑی دینا۔ ول آوݨا ہی ہے نہیں۔ اچھا، ہاں، ساݙے راج جیڑھا ہے، آیا ہی نہیں ساݙے۔ اچھا، سئیں ماشاءاللہ اتھاں سئیں ساݙے فین مل ڳئے سئیں، سئیں ساݙے فین ماشاءاللہ سئیں ساݙی ویڈیو میں ݙیہدے رہندے وے، کہیں ویلے دے۔ چلو شکر ہے، شکر ہے، مہربانی، مہربانی سئیں، بڑی بڑی مہربانی۔ ہیں؟ کیا کرݨے؟ کمنٹ کرݨے۔ ہاں۔ فالو کرݨے۔ ٻیا۔ ٻیا نہیں آوݨا۔ ٹھیک ہے ماموں، اجازت سئیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اجازت منگدے پئے سئیں۔ اللہ پاک تہاکوں خوش عطا فرمائے۔ ٹھیک ہے سر، سنبھالا سر۔ ول بھٹی نے دعوت نہ تاں آکھ ݙتے، میں آکھاں، ہیں؟ ہیں؟ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ اجازت سئیں نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ برکت۔ مہربانی، مہربانی۔ زین بھائی، اجازت۔ اجازت سئیں، ماشاءاللہ۔ ݙیکھ بھائی یار، کھڑے ہی نہیں نے حاجی۔ ٹھیک ہے سئیں۔ اچھا سئیں، ول نہ ول کیا پتہ والا۔ تساں مصروف تھئے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں، آؤ۔ آؤ کاکا۔